السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت بالاچ مولا بخش کی ریاستی قتل کے خلاف احتجاج پانچویں روز میں داخل۔ لواحقین کا لاش کے ساتھ فدا شہید چوک پر دھرنا جاری ہے۔ بلوچ یکجہتی کمیٹی کیچ کے کال پر تربت شہر میں مکمل شٹر ڈاؤن ہڑتال ہے۔ تمام چھوٹے بڑے کاروباری مراکز بند ہیں۔ جاری دھرنے میں سول سوسائٹی، بلوچ یکجہتی کمیٹی کیچ، حق دو تحریک اور کیچ سے تعلق رکھنے والے ہر مکاتب فکر سے تعلق رکھنے والے افراد دھرنے پر موجود ہیں۔ دھرنے میں خواتین کی بڑی تعداد بھی شامل ہے۔ ملک ءِ حفاظت کنی، ملک ءِ حفاظت ہمیش ایں، بلوچانی حفاظت ہمیش ایں کہ بلوچانی براتاں بکش، براتاں بندی بکن، اے انصاف نہ ایں، ایشی ءَ نہ گوش انصاف۔ السلام علیکم، منی برات و گوار و پت و ماتاں۔ منی برات سمیع اللہ 20 تاریخ ءَ چست کنگ بوتہ، مرچی 2 ماہ و 8 روچ انت۔ منی برات ءَ ہچ بھی سوج نے۔ من نزاناں برات کجا ایں، بر چون ایں۔ اے وڑ مردمانی گوما نہ کن، بلوچ مردم اے وڑ بزگ نہ کن، مارا شما چیا اے وڑ بزگ کتا؟ مئے دل انو چونیں آسے روکے شما زانے۔ شمئے برار براتاں لوگاں تو چست بکن، مئے بر شمارا وش بی۔ مئے دل انو چونیں آسے روکے شما نزانے۔ کس کسی درد نہ سمجھی۔ بلے لازم مردم مردمے ساتھ کن۔ شما بلوچانی حفاظت کن، ما قوم حفاظت کن۔ پرچہ چو بلوچ بزگاں؟ چیا بزگاں بلوچ؟ بلوچانی آخر قصور چیے؟ اگر مئے براتاں گناہی کتا، اول وہ برات سمیع اللہ ہچ بھی گناہ نہ کتا۔ من تنا وتی برات نام نہ گراں۔ ہر کس بھی بندی اگر آئیں گناہی کتا، آئیں گناہی میارے عدالت پیش بکنے۔ بلے آیاں وتی مات و گواران لازم حق کہ وتی مات و گواران آیاں بچاراں۔ اے حق نہ کہ شما مارا دیگا تے، مئے حق بالکل اے نہ کہ شما مارا بلوچاں چو بزگ کتا۔ اے بلائیں بے غیرتی شما بلوچاں دستا ایں۔ اے شما دلاری کنے، دلاری پیسہ گرے ورے۔ شما چی گوشے؟ ادا ما امروز ای وڑ کہ اودا مئے حق چو بی، اودا آزادی نے۔ شما ادا کہ چو دلاری پیسہ ورے، وتی لوگ بنگلہ و جاگہ شما ای وڑ جوڑ کنے، گاڑی سوارے چکرے، مارا بھی حقی ہستی۔ انشاءاللہ ما بھی نشتگیں، ما بھی انصاف لوٹیں، مارا بھی انصاف بدیے، مارا بھی حقی ہستی۔ مئے بلوچ چے کو شمار چو بزگ کتا۔ اول منی گپ ہمشی کہ مئے براتاں وش و سلامتی بیارے سر بکنے۔ اگر شما نیارے سر نہ کنے، ما ہم ادا چہ پاد نیائیں۔ پاد نیائیں، ما ادا چہ، ما ہم انصاف لوٹیں، ما آزادی لوٹیں۔ اے بالاچ مات گوار مرچی کہ چون بزگاں۔ دگہ ما نہ لوٹاں کہ ہرچ مات دل انچو بسچی۔ اے وڑ نہ لوٹاں۔ درسیں مات دل انچو آس روک بی، مرچی بالاچ مات بچار چونے۔ اے وڑ مردم مردمانی گوما نہ کن۔ اگر آ بالاچ گناہی کتگا، تو بیارتے عدالت پیش کتے۔ آئی ءَ را ہر سزائے بوتگا۔ بلے مات و گواران شما پیش، شما اڑے ظالم، شما مات و گواران پیش داشت۔ شما چیا کشت؟ شما گناہ بکشت۔ اگر انگے بھی آئی قصور کتا، شما دروگی الزام آئی سرا چیا جنگا ئے؟ دروگی الزام مجنے آئی سرا۔ نو کیا مرتا؟ نو آئی لاش ایری؟ نو شما الزام جنے۔ ساری شما گور شما دا۔ اشکتا کہ شما عدالت پیش بکنے۔ دیگر کہ دلارا، قوم دلار شما، بلوچ دلارا، اگر مرچی بلوچی دلار ما بوتینا نا، ما اے وڑ نہ بوتیں، بزگ ما نہ بوتیں اے وڑ۔ مئے درکس شاگو ہمیشے، دستبندی ہمیشے، مئے براتا بیارے سر بکنے، مئے گواران دل نو چی آس روک شما زانے، کس کسی دردا واتی واقعی نہ سمجھی۔ ما انچو بھی زانی، ادا انچی مردم بھی ہستے کہ شما بھی نہ زانے، ما بھی نہ زانے۔ انچی مردم ادا موجودی، ہچ وڑ مئے دردا نہ سمجھی، بلکہ اس کی نظارہ چارگا، بلے ہر کس را کہ غیرت دوستی اگر نظارہ چارگا میں، اگر آ درد سمجھی تو عارف محمود جی، منی برات، 6 ماہ و 3 روچ انت مرچی۔ ما آسے مئے دل ءَ روکی۔ آئی ءِ ماتی شوگر والے غریبی، شوگر والے، بلڈ پریشر والے۔ آ دوسری بار بلڈ پریشر برز بی، باری شوگر برز بی، من نزاناں کجا ببرن۔ نے وتی چکا صرف لوٹی۔ شما انچو بکنے کہ من دستبندی شمے گوما کہ منی برات عارفا بیارے۔ دعا بلوٹ آئی واسطہ۔ اللہ مئے دعایا مستجاب کا اور عارفا بیاری سر سلامتی۔ ما دگہ ہچ نہ لوٹاں، ہچ۔ ما انو ہوتا ٹیمی۔ ہمودا تو گونڈو یہ گوا یہ کنا۔ سجی سیری مردم دستایا بھی گوا سرا نکنے ہوتا مارا بھی دیے۔ ما یہ بڑی ہوتی نہ دیا۔ انو منی یہ پتیا گپ کنا۔ پتا کے چیگا۔ پتا کا ہوتا واسطہ کایا۔ ہوتا انسان چی۔ شما یہ چیزا وت بھی گیشتر سمجھے ہو۔ آرے پتہ مئے برات ادا نہ نا، مئے برات تک سر سلامتی نہ، شمئے ووٹ شروع بہ بی۔ ووٹ تو کہ مئے پورے خاندان بھی نہ ایتی ہو۔ اگر شمارا مئے پورے خاندان ووٹ ضرورت ہے، شما بالکل گڑا پتہ بیائے، گڑا مارا آرے پہ دستا دیائے، ما کایا پورے خاندان وتی ووٹ شمارا دیا۔ بلال ما ایک گپ نزانی کہ ما یک انپڑے ہوں۔ مارا براتا گوشتا بوانے، مارا ماتا گوشتا بوانے، مارا پتا گوشتا بوانے، بلے ما وت جاہلی کتا نہ ونتا۔ دگہ انو ما ہما حسابا سنائیتگا نا، شما درسیں دنیا یا بے شری سرا گوش گپتگا۔ اے مزئی مزئی مردما، اے ٹیما انو کجا وابا؟ ووٹا ٹیم بھی کایا لوگا۔ انو یکی کہتے شما چا وجہ ادا نشتگا؟ انو اے کسانی کسانی براتا منی۔ اے منی براتا۔ صدم نہیں کہ منی ماتا چک ببا، بلے منی براتا۔ شما شہید کو یارا، بالاچارا۔ نو ایشا سر سلامتی۔ اگر 20، 15، 20، 40 ہر چیز ایشا سر سلامتی بیاری۔ ما دگہ ہچ نہ لوٹے، صرف سلامتی ایشا بیاری، ما لوگا سر بکا۔ ما دگہ ہچ نہ لوٹیں۔ بلال منی برات گورا، منی گپ ہمیش ات، من دگہ گپ نزانی۔ مرد شپانی بالا۔ اے مرد شپانی بالا۔ مرد شپانی بالا۔ بالاچ کمان تیرا۔ اے مرد شپانی بالا۔ بالاچ کمان تیرا۔ اے بلوچستان کو۔ سر سلام، سر سلام۔ اے بلوچستان کو۔ سر سلام، سر سلام۔ مرد شپانی بالا۔ مرد شپانی بالا۔ شہدائے بلوچستان کو۔ سر سلام، سر سلام۔